آصف علي زرداري ۽ وفاقي گهرو وزير محسن نقوي جي تيرا ماٿري ۾ سيڪيورٽي فورسز تي حملي جي مذمت. صدر آصف علي زرداري جو چوڻ آهي ته سموري قوم دهشتگردي جي لعنت کي پاڙ کان ختم ڪرڻ لاء پرعزم آهي، همدرديون سيڪيورٽي فورسز سان آهن، دهشتگردن خلاف ڪارروايون جاري رکيون وينديون. گهرو وزير محسن نقوي جو چوڻ آهي ته شهيد اهلڪارن جي عظيم قربانين کي هميشه ياد رکيو ويندو. دهشتگردي خلاف جنگ ۾ قوم پاڪ فوج سان گڏ بيٺل آهي. سنڌ جي مختلف علائقن ۾ ڌار ڌار واقعن ۾ ٽي ڄڻا قتل، ڳوٺ ڇٽو چاچڙ ۾ سمي جي مالڪيت تان چاچڙ برادري جي ٻن ڌرين ۾ فائرنگ، مبينا طور گولي لڳڻ سبب پيرسن ڪنڊو چاچڙ مارجي ويو، مقتول جي وارثن جو ڪمو شهيد وٽ قومي شهر تي لاش رکي ڌرڻو، روڊ بلاڪ، جوابدارن جي گرفتاري جو مطالبو، نئين ديري ويجهو دادو ڪينال جي ڪپر تان دستگير ڪالوني واسي جو لاش هٿ، اياز شيخ جي نالي سان سڃاڻپ، وارثن جو برادري جي ماڻهن تي قتل جو الزام، ڪمالديري ڀرسان ڳوٺ هماپاري موري وٽ اڻ سڃاتل هٿياربندن فائرنگ ڪري ڳوٺاڻي مسل سرگاڻي کي قتل ڪري ڇڏيو. مقتول جي ڀاء موجب سندن ڪنهن سان دشمني ناهي. حيدرآباد ۽ گمبٽ ۾ مبينا پوليس مقابلا، ٽي ڄڻا زخمي حالت ۾ گرفتار، پوليس موجب مقابلن دوران ڏوهارين کي گرفتار ڪري هٿيار هٿ ڪيا ويا آهن. قاضي احمد ويجهو قومي شاهراهه تي حادثي ۾ نوجوان فوت، اڻ سڃاتل گاڏي جي ٽڪر ۾ ڳوٺ عباس علي کوسو واسي سخت زخمي ٿي پيو، اسپتال ۾ فوت، مريض شاڪر سان ڪار جي ٽڪر ۾ زخمي ٿيل شخص رحيم يار خان اسپتال ۾ فوت، ٻه ڏينهن اڳ اسڪول اڏي ويجهو موٽر سائيڪل سوار نور خان دشتي ڪار جي ٽڪر ۾ زخمي ٿي پيو هو. ۽ آمريڪا جو سعودي عرب کي هٿيارن جي وڪري تي پابندي ختم ڪرڻ جو فيصلو آمريڪي پرڏيهي کاتي جو چوڻ آهي ته بائيڊن انتظاميه طرفان پابندي جي خاتمي کانپوء سعودي عرب کي فضا مان زمين تي مار ڪندڙ هٿيار ڏئي سگهبا، سعودي عرب کي ڪنوينشنل آرمز ٽرانسفر پاليسي تحت ڪيس ٽو ڪيس بنياد تي هٿيارن جو وڪرو شروع ڪيو ويندو.